شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من انگو روچ ءِ حالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ سامی ارش ءَ سئے دژمنیں کارمند کشتگ ءُ سرمچار علی جان شہید بوتگ۔ بی ایل اے۔ آواران ءَ پاکستان لشکر ءُ کشمور ءَ گیس پائپ لائن ءِ سرا ارش بوتگ۔ چہ شال ءَ پاکستان لشکر ءَ دو ورنا آوار جتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ سلاہ بندیں مردمانی تیر گواری ءَ دو مردم بیران بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے جارکش جیئند ءَ رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سامی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ گوما میڑ ءَ بی ایل اے سرمچار علی جان پنام کریم شہید بوتگ ءُ سئے دژمنیں کارمند مرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی ایل اے سرمچاراں 23 جولائی 2024 ءِ شپ ءَ کیچ ءِ ہند سامی گشکور ءَ زورگریں پاکستانی لشکر ءِ یک پانگسے ءَ ارش کرتگ۔ ہمے میان ءَ سرمچارانی دگہ یک ٹولی ءَ دژمنیں لشکر ءِ بنجل ءِ نزیک ءَ لٹ ءُ پلی شرکت ءِ مشین ءُ سامان نشانگ کرتگ ءُ تباہ کرتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ زورگریں پاکستانی لشکر ءِ گوما میڑ ءِ میان ءَ دژمن ءِ مارٹر گولہ ءِ تراک ءِ زد ءَ اتکگ ءُ بی ایل اے سرمچار علی جان پنام کریم ءِ کمال شہید بوتگ۔ شہید سنگت علی جان تربت ءِ ہند سامی ءِ جاہمنندے ءُ اے وہد ءَ گشت کمان ءِ ذمہ واریاں پیلو کنگ ءَ بوتگ۔ آ زامران، بلیدہ، کلبر، سامی ءُ تربت ءَ جنگ ءَ دژمن ءِ بگیری ءِ کاروان ءَ ہوار بوتگ ءُ نہ ترسی ءِ کرد پیلو کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ پہ بلوچ راجی آجوئی ءَ وتی ببا دوکیں علی جان پنام کریم 2018 ءَ گوں ہمبلے گلی ءَ بندوک بوتگ ءُ گوں وتی سنگر کرتگ انت ءُ 2020 ءَ بی ایل اے ءَ ہوار بوتگ۔ شہید علی جان ءِ کہول زورگریں پاکستانی لشکر ءِ زوراکیانی انگت ءَ دژمن لشکر علی جان ءَ چہ راجی آجوئی لیکہ ءَ دستکش کنگ ءَ بے سوب بوتگ انت۔ بی ایل اے جارکش جیئند ءَ گوشتگ کہ بی ایل اے شہید سنگت علی جان ءِ اے گرانیں بھائیں دیمونی ءَ ستک شانی ندر کنت ءُ ہمے قول ءَ کنت کہ زوت یا دیر ءَ شہیدانی اے کاروان وتی گڈی منزل ءَ سر بیت۔ آواران، بلوچ سرمچاراں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا گوں ٹوھیں سلاہاں ارش کرتگ۔ اھوالکار ردا بلوچ آجوئی لوٹوکیں سرمچاراں چارشمبے ءُ پنچ شمبے ءِ میانی شپ ءَ 12:40 ءَ آواران ءِ ہند تیرتیج ءَ برجاھیں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ ارش داں دیر ءَ برجاہ بوتگ۔ ارش ءِ آسر ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ہمے وڑا کشمور ءَ پجار نہ بوتگیں مردماں گیس پائپ لائن گوں تراکناکیں شورہاں تباہ کرتگ۔ بنشون ءِ ردا عبداللہ بورڈ ءِ نزیک ءَ 36 انچ ءِ گیس پائپ لائن ءِ سرا بمب ارشے بوتگ کہ ارش ءِ آسر ءَ پائپ تباہ بوتگ۔ ارش ءَ پد پولیس کارمند بازیں کچے ءَ ارش جاہ ءَ سر بوتگ انت ءُ راہ اش بستگ انت۔ شال، زورگریں پاکستانی لشکر ءَ چہ جتاھیں جاھاں دو ورنا آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ اھوالکار ردا زور بیگواہ کنگ بوتگیں ورنایانی نام سہیب ءُ دین محمد لانگو ءُ قاسم امام بخش انت۔ پاکستانی لشکر ءَ زی بیگاہ ءَ سہیب لانگو چہ کلی اسماعیل خان ءَ آوار جتگ ءُ وقاص چہ منو جان دگ شال ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ اے دوئیں ورنایانی زوریں بیگواھی ءِ گپ بلوچ راجی زرمبش بی این ایم ءِ مردمی حقانی ادارہ پانک ءَ راست کرتگ ءُ ماں چاگردی رسانکدر ایکس ءَ آیانی عکس شنگ کرتگ انت ءُ آجوئی ءِ لوٹ کرتگ۔ ڈیرہ مراد جمالی، پجار نہ بوتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ اھوالکار ردا بیران بوتگیں مردمانی نام صابر علی بگٹی ءُ محمد ابراہیم انت ءُ دوئیں وت ماں وت برات انت۔ بیران بوتگیں مردمانی لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراھجاہ ءَ برگ بوتگ انت۔ ویل ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا سر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.کام ءَ بچارت۔